ساچ ءِ ماہانہ دیوان ءِ سرحال۔ زندگ ءِ شرپ، شرپدار میر عمر میر۔ 5 اپریل 2021۔ پجار۔ میر ءِ ودی بوگ ءِ اصلیں سال ءُ سن زانگ نہ بنت، بلے میر ءِ گوشگ انت کہ اندازگ ءِ حساب ءَ آئی ءِ ودی بوگ ءِ سال 1972 انت کہ واجہ مراد علی ءِ لوگ ءَ ودی بوتگ۔ بلے میر کہ وہدے ہوش ءُ سمائی بیت، گڑا وتی پت ءَ نہ گندیت ءُ جست کنت۔ آئی ءَ گوشگ بیت کہ تئی پت چہ تئی پیداک بوگ ءَ پیسر بیران بوتگ۔ میر ءِ کماش ءِ نام مراد علی انت، بلے پجار کارڈ ءِ تہا مراد بخش نبشتہ انت۔ میر ءِ بوتن ءِ روچ ماں پجار کارڈ ءِ تہا 1969 انت۔ وانگجاہ ءَ وانگ ءِ ہمراہی ءَ وڑ وڑیں کار ءُ روزگارے ہم کتگ۔ میر ءِ کسانی مات ءِ گشان ءِ ساہگ ءَ گوستگ ءُ پاگی ساہگے ماں بہت ءَ نہ کپتگ۔ دانکہ ہشت ءَ واجہ ءَ ریگولر ونتگ ءُ پدا آدگہ چکاس پرائیویٹ داتگ انت۔ میر وتارا علم ءِ ماپیانی تہا شمار کنت۔ علم ءِ ماپیا ہما انت کہ پرائیویٹ چکاس دینت ءُ سرٹیفکیٹ گرنت۔ واجہ ءِ منگ انت کہ من وتارا ناوانندگانی رما گنداں، پرچا کہ منی وانگ چشیں وانگے نہ انت۔ میر گوشیت کہ منا چہ وانگجاہ ءِ زمانگ ءَ شعر ءُ شاعری ءِ حب ءُ واہگ بوتگ ءُ لہتیں گڑ ءُ منجویں ءُ پرشتگیں شعر ماں اردو ءَ نبشتگ ءُ پدا درتگ ءُ دور داتگ انت۔ میر وانگ ءِ ہلاسی ءَ رند پدا گوں ہما زند ءِ گر ءُ چیل ءُ روزگاراں سر ءُ پٹ بیت۔ برے ادا کڈے ءُ برے اودا کڈے۔ برے گوں استاہاں پوراگری ءَ روت ءُ برے گوں یداراں۔ بلے پدا مات ءِ مکن کنگ ءَ پد دریا ءِ کار ءَ یلہ دنت۔ میر ءِ زندگی ءِ مستریں تما ماس انت۔ وہدے میر گوں سنگت ءُ سوسائٹیاں رتک ءُ ریچ بوتگ، آہاں ہم شاعری کرتگ۔ لہتیں اردو ءُ لہتیناں بلوچی ءَ۔ ہمے سنگتاں ہما زمانگ ءَ میر ءَ سکین دنت کہ تو بلوچی ءِ تہا شعر نبشتہ بکن۔ میر گوشیت چوش کہ من بلوچی وانگ ءُ نبشتہ کنگ نزانتگ ءُ ہمے سنگتاں منا بلوچی کتاب داتگ ءُ گوشتگ کہ چہ اے کتاباں تو چیزے ہیل کن ئے۔ ہمے سنگتانی تہا اکمل شاکر ءُ اکبر نامی سنگتے ءُ دگہ دو سنگت ہوار بوتگ انت۔ انچوش کہ میر ءِ بوتن ءِ روچ ءِ رمس اندازگی ءُ میر ءِ شاعری ءِ بنداتی زمانگ ہم ہمے دابا انت، بلے سال 1992 ءِ کر ءُ کشان انت کہ میر ءَ شاعری ءِ سپر بندات کتگ۔ میر ءِ بنکی استاد آئی ءِ مات انت کہ ابید انگریزی ءَ عربی، پارسی، اردو ءِ ساہگ ءِ وانگ ءَ زانتگ ءُ مانا ئے نزانتگ انت۔ چہ ہمدا میر ءَ بازیں چیزے ہیل کتگ۔ وانگ ءِ بنداتی ہم چہ ہمدا بوتگ۔ منیر ءِ ہمراہی ءَ میر وتی سارتیں ساہگ ءُ وشبہتی سرپد بیت۔ ابید مات ءَ اگاں کسے ءَ را زانت گڑا آ منیر انت۔ چہ منیر ءِ گورا واجہ ءَ شاعری ہیل گپتگ ءُ زانتگ کہ شاعری چی یے ءُ شعر چہ پیم گوشگ بیت۔ اشانی دربرگ ءَ پد وتی پادے ماں بلوچی ءِ پڑ ءَ دور داتگ انت۔ وتی کنٹیں قلمے کار بستگ۔ میر ءِ کار ءُ کسب گیشتر پوریاگری بوتگ کہ وتی ٹک ٹکے کتگ۔ 2 سال ماں PTCL ءَ پہ مپت کارے کتگ۔ چہ ایشی ءَ پد 4 سال ءَ دانکہ روزنداری 70 کلدار ءِ حساب ءَ کارے کتگ ءُ ماہے 2100 پگار گپتگ۔ پدا پکا PTCL ءَ کارمند بوتگ، داں 10 سال ءَ کارے کتگ ءُ پدا در اتکگ۔ ہمے زمانگ ءَ شاعری ءَ گوں سپر کنان ہم بوتگ۔ چہ PTCL ءِ کار ءَ پد واجہ ءَ یک تیل ءِ دکانے بوتکگ ءُ پدا واجہ ءَ موبائل ءِ بیلنس ءِ دکانے بوتکگ ءُ دانکہ انوں گوں ہمے دکان ءَ گروشگ انت۔ دانکہ اے زمانگ ءَ واجہ ءِ شاعری ءِ سے کتاب چاپ ءُ شنگ بوتگ۔ اولی کتاب پل ءِ گوات اندیم انت، چہ آتراپ پبلیکیشن کیچ ءِ نیمگ ءَ جنوری 2005 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ دومی کتاب منی ارواہ گیابانے، چہ بلوچ سنگت ادبی مجلس ءِ نیمگ ءَ مئی 2009 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ سیمی کتاب ارسی ترمپکے الماسیں، چہ استین کیچ ءِ نیمگ ءَ پروری 2017 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ تنیگت ءَ میر گوں ہمے سپر ءَ بندوک انت۔ شعر ساچان ءُ پہ وتی وانوکاں شکساہان ءُ جنزان انت۔ مئے دعا انت کہ آئی ءِ سپر دائم برجاہ مانات۔ شنگکار ساچشت، ادبی چاگرد ساچ۔